werden, wurden, geworden oder würden. Was ist richtig eigentlich? In diesem Video beschäftige ich mich besonders mit diesem Wort. Haval heja, charehum gabkhir, baiva werden und chand sigal we hamuge chaute nivisan, jana werden nivisan, jana wurden, jana geworden, jana würden umlaut. فقال لي خربت النسان كي وقتي صيغة درست بنفيسن أصح بنفيسن النفيسان يجي والبايفيجي قال لي خربت werden معناوي دي صيغاته بصيغة بري هكا werden plus nominativ هات معناوي بيا تشتك يعني بيا بايفا موصال بي قال البايش بلاده بيهتر وضحي والعربي مثلا يصبح شيئا ما بيا تشتك كامل هذا شو معناوية نوميناتيف كتقولك شو معنى نوميناتيف جنزان بالنوميناتيف يعني وكا نافا كنافي تشتكيا چه ناف بي چه تشت بي كاربي كارك الرابي يعني كمثلا وظيفات شو معلم بي كاكت تشبي هك كارب تشتكي الرابي نبش نافي بشرتين كنافي حيوانك جهات نافي چه تشتی هات بجناوی نومیناتیف بس او کار راد به او تشتگید که اوکی باش بلاما بری هکتاگو ich werde lehrer ich werde lehrer از بما معلم معناه بيا يصبح يعني بيا تشتغل بوا معلم اوكي زي ich werde lehrer هكا مثلا تصير جملة كدي Sie werden Eltern. أو وبنا داكو با. Sie werden Eltern. أوكي. هكا مثلا ميرك بيت تبجي إيا أو وبيا با بنا كزارو كوامبو تبجي er wird Vater. Er wird Vater. أوكي. Vater شو ما wird استخدام كر هنزان صيغة werden شروط غيره ich هنزان werden هن ويك زانن du wirst sie wird sie es wird أوان هما قوتي فاتا ومتاج نفساوي نهو المثال زي بيجم و ihr würdet يعني هون بنا تشتك و wir werden am بنا وكابني شو بيرتي وادي زي احترام وزي بلوغال جمع هردو werden وكان هما التانجو يعني هما هردو قوتن بنا زي احترام زي werden التان موتا او جي زي يعني او وبيا زي wird موتا او بيا داك اوكي بشتيكا زارو كيوانشي اوكي ادوي werden plus adjektiv werden plus adjektiv adjektiv يعني صفة كتقولك شو نزانبن وقتها تقو اف نافي تشتغي او نافكا كازلامك كاتشت شخص بي صفتا وتشي يعني توصفان او تشي يعني وصفه وتشي تشمر بيجي تشلونا او تي بيجي مثلا بحمري مازنا بحمري كچكا يعني مثلا جو تكاري بيجي تاري يعني جو يساري گرما شيف طارية رهناية تشتش بوصفه وتشيا يعني مثلا كم قلت نافيك يا مثلا فلانش مرة بيجي كاي تشلونا او معني وصف معناه وساني تشلونا تبوصفيني كاري بيجي ich werde alt يعني بحمر مزنا بيرد بي ich werde alt ازي مازن بم يعني اف صفتام مازن زي تشلو بم زي مازن بم مثلا جو تكاري بيجي جو إسارة كالتا بس وي تشلو بي كاري بيجي وي جمديتر بي تبجي es wird kälter يعني وي جمديتر بي es wird kälter وهكا مثلا گرم بي صفة كديجي adjective warm گرما شلونه گرما adjective هكا تقول es wird wärmer يعني وي گرم تربي جوي گرم تربي es wird wärmer يعني وي گرم تربي اف معناه werden يعني بيت تشتك معناه هربريبو اوكي معناه دوي werden plus infinitiv
werden plus Infinitiv جرى بري معناه في حالة ده in diesem Fall بس معناه جملة غيري نيش مرات تسر بيش روش رب بايبي سر فوتوا بجني فوتوا اينس تسر فوتوا اينس رب بايبي تسر مستقبل رب بايبي تبجي werden و بلس infinitiv infinitiv چيا يعني بايفا چه بايف بي افيد فعل يعني طبعا gehen بي essen بي schlafen بي laufen بي lachen بي چه بايف بي همو افيد ان infinitiv وميني التاليا جملاتا نا غيريني بس تي بيشاوي غيريني چه الضمير بيرتي مثلا ايش werde تي غيريني و تالياوت نا غيريني zum Beispiel تبجي ich werde nächste Woche nach Berlin fahren okay und bin werde و fahren تاليا نا غيريا معناه ازي اسبوعاتي شما برلين معناه وساتي يعني هون بينن werden بس هاتيا الجملة ده هاتيا بيجي يعني سر بيش روج رطيبي فشت بيجي später وشت بيجي چند nächste Woche دو وقت كي بيجي ايتي معناه فوتوال وسبب يا باران es wird morgen regnen okay وسبب يا باران es wird morgen regnen regnen und binnen infinitiv na غيريا بس wird غيريا wird نبجي werden اسا مزانو صيغه انه بتوا تكاري werden نبجي الجمله خذ وقت تسر مستقبل ربايفتي سر بيش روشرا تكاري مثلا بيجي nächste Woche fahre ich nach Berlin nächste Woche fahre ich nach Berlin كتوساني جو شخو امزان اسبوعات تي تش برلين او شخو وقت تي امزان فيكي بس كتا werden كده شو مثلا فيساني وان قالك werden كده باي زام كاري werden نكيج بس لازم ت بايفكا وقتك بكده وقتك nächste Woche nächste Monat nächstes Jahr سالتي يعني später دوران شو وقت المستقبل بي كاري بك جملة خدا و ت جملة خدا بيجي ب werden اوكي اف همو جمله ما قلت انه هسه presence رينا منها جمله سر بريتريتوم و بيرفكت جرا بيجين بس مذي جرا بري وسانه شكل فانش ورا بيجم شلو تغيري ومعناوي معنات دي werden هكا werden plus Partizip 2 werden plus Partizip 2 معناوي دي passiv passiv چه و partizip 2 چه ازش ورا واجب بيجم اول شي passiv معناه يعني يجي كتشتكي بكا نتوي تشتكي يعني يجي هكا تشتكي بكا وتنزعني بي بجني مجهول يجي مجهول مبني للمجهول يجي مجهول تشتكي بكا وبنزعني بي اوكي تشتك ويا كرين تشتك هاتا كرين تشتك يعني تشتي ايه هكا تنزعني بي كي كريا او بجني باسيف و بارتيسيب 2 بارتيسيب 2 يعني بصيغه سي شبيفيش فعلا شو فعل به machen به machte gemacht essen به as gegessen صيغه سي ge arbeiten arbeitete gearbeitet gearbeitet صيغه سي بس repariert ist hier نهم gel بيشيفل بيزان بخ gegessen geschlafen gelacht geschaut gesehen نهم متعلي صيغه سي ge هنا جن وكا reparieren وبيا repariert أسيه vermissen vermisst يعني أفضل غير لازم هنزانو سبدل وان حفظ بكن أوكي فجملة بيت der Mechaniker مثالي der Mechaniker repariert das Auto يعني مصلح ترامبيل تصلحيني أوكي نهنا أمي جملة خو كنا باسيف بيجين ترامبيلو تصلحاندن نام هما أمزان بن كي تصلحيني يا كي صلحاندي أوكي أما هما بس الجملة بكيا باسيف بكيا مجهول كي يا هكا هو شغلك تبجي ترامبيل der صلحاندن das Auto
نو هات بلوس يعني wird plus Partizip 2 repariert. Das Auto ist berührt wird hat ja und Partizip 2 reparieren danach بيجي repariert غلطة ونينا بايب نينا الألمان ده مقام قلت هني حافظ كن مثالك دي beispielك دي شد بيهتر بوضحه إيش löse das Problem lösen يعني حلتك يعني تكاري بيجي وظيفة يجي حلتك معناه قالكتين تكاري بيجي واجب أخو حلتك تكاري بيجي مشكلة كي حلتك بجيتيني يعني صافيتك وتشتاق تيجي وقت يعني شكروا أو بحلية النيف آبيدا خوي بحلية أو جيت كاري بيجي معناه بسي معناه تانو يعني تي بس نمهم المعنى بس كل باما beispielen ماذا Probleme das Problem تبجي مشكلة وإيه حل كرن نام هما كي حل كربي مقو إيش هذا ده إيش كتنا وكم مشاني كاجو مكرت تنا الجملة دي ده يعني مصلح ترى بيصلح عند بدري أزي مشكلة حلكم أز نابج مشكلة أزي حلكم زي مشكلة هذا حل كرن كاري بيجي أسكاري بيجي مشكلة قبلي ما هذا حل كرن يعني نام هما قبلي كيبي مهما مشكلة بيحل كرن أوكي مجهول لازم جملة werden plus Partizip 2 okay das Problem wird لأن das Problem ist wird gelöst hat ويحل كرن okay lösen Partizip صيغة Partizip 2 lösen löste gelöst auf صيغة lösen فالجملة مبوا das Problem wird gelöst das Auto wird von oder von dem ja تبجي vom لأن داتيفا ماكو dem Mechaniker وبيت dem Mechaniker von dem Mechaniker repariert okay باشترت الديم von جيبو كده اش قبل كي جهاتيا حل كرين يعني مشهور حل كرين تشي كرين تشتش به بهرسي حالة ماكو دوا معناوي بيت تشتك ومعناوي دي اب مستقبل را يعني بيش روش را ومعناوي دي سيتي ب باسيف را يعني تشتكي مجهول يكي تشتكي بقى بس اب همو تشبو همو منها بصيغات شتقو بصيغة بريزنس يعني بسر نهار الدقيق وقرن بي ونزانم وجمدي جو وصار بيهتر وتشا فتوى أكيد فتوى تنكاري يعني بيجي شوية برلين وأسبوع كده شوية برلين تنكاري بغيريني فتوى مستقبلا بس أدي تكاري بيجي مثلا الأبيدا وقت ما قلتي إيش werde Lehrer هكذا تكرر Präteritum وبيا إيش wurde Lehrer سيغاي ماكو werden wurden geworden okay ich werde وبيا ich wurde Lehrer sie werden Eltern كتكرر Präteritum وبيا sie wurden Eltern sie würden Eltern okay بس تكرر Präteritum سيغا دوي ich werde Sie wurde Mutter, wurde Vater. يعني أو بودا أو بوبا يعني حركة بوا الجملة خدا wurden. أوكي. مثلا مقول وقت مقولتي ich werde alt مقول زي بحمل ما زنبم تبجي ich wurde alt از بحمل ما زنبم يعني بغيتريتم أف وقت تشتكي فرقاقن هاي بي وقتی که چوبیز لام سر بپیبی. Ich wurde alt. اوکی. چی دی مثلا هکتاگو صيغات دي ماجو الفتوى ده تنقاري بغيريني فتوى لأن أو مستقبله نا غيري نقاري بيجي أسبوعات دي شو برلين أسبوعات دي شو برلين تنقاري بيجي ich wurde also أسبوعاتي شوما برلين نا بفكر ناي شو زمان دكير ناي تبجي ich werde nächste Woche nach Berlin fahren تنقال الفيدا وقت خو بقى في الجملة الفتوى ده الباسيف ده مبني المجهول ده
وقت بيجي مشكلة ويا حل كرن يا بيجي فيدي مصلح والترامبيل صلحيني يا تصلحيني إنه تكاري بيجي مشكلة هاتا حل كرن يعني مشكلة ويا بيجي ترامبيل هاتا صلحان تكاري فيجي بيجي بغيتريتهم سر فرقاقن هايدرا ببايفي وقت شويرا ببايفي تبجي das Auto wurde repariert. Da werden يعني Präsens النهاية تكيا wurden تكيا Vergangenheit وقت شوي. Okay? Das Auto wurde repariert. Das Problem ما wird gelöst. وبيت شيء مشكلة تحل كرن يعني ويا حل كرن هكذا تقول هذا حل كرن بركة شوية تدي سانة wird تكيا wurde. Das Problem wurde von mir gelöst. اوكي مشكلة هذا حل كرن مش قبل يمه صيغة أساسية شيء perfect أو قالك جارت دي حل كرن يعني دي قوتن و بتايبتي البايفيدا زام قالك جارت بيجي وقت تقو أوجي هر فرقان هايتا هر سر وقت شوي رأي يعني معناه هر بغيتري تومدا كتا وقت تقولتي أزبوما معلم جملة باي مدي سالي فاقرين جملة مي فاقرينو هرقي مي زمني وجه غيرين هكا تقول أزبوما معلم إيش فود الليغة أوكي تبيجي البيرفكت تبيجي ich bin Lehrer geworden أوكي und بين صيغاوي الفردا geworden هاي تتالي يعني sein plus geworden البيتش أوجد بيا a perfect صيغة perfecta في حالة بلا حدين نهالين الباسيف ده صيغة كدي وإيه wurden لازم هم فرقة هردوكا قيم زانب لأن قال لك مهمة المستويات دي الزمان ده شورا وديم بيشاو در كافي لازم هو تشتي بلا حدين أوكي فوقت تقول إيش بين لغة geworden als بوما معلم أوكي يتقو إيش بين alt geworden als بيربوم أو هر معناه نفسه بيجي إيش wurde alt als بيربوم حامل مزموم هر معناه يكا بس صيغة werden الغيري أوكي البي الفيرا مثلا وقت ما قلتي إلتان مثلا بونا داكو باب ما قلت زي worden إلتان البيرفكت ده بيا زي sind إلتان geworden بونا تشت بونا أداهو أوكي وباش بيدي همو وساني الباسيف ده قال لك فرقة وقال لك مهمش أوكي فلازمهم فرقة اللي هردوكا بلا حدين وبميزين الباخو قال لك مهمة وقت تقول das Auto wurde repariert ترامبيل هذا صلحان هكذا البيرفكت ده قد تبجي das Auto ist repariert worden ها هون فرقة دي worden نجي worden أوكي لأن صيغاوية ثابتة لازم هون بلا حدين وقنج زانب قال جارو بيشاو در كافي أوكي صيغة perfect يعني das Problem ist von mir gelöst worden okay صيغة perfect الباسيف ده sein plus Partizip 2 plus worden auf صيغة زانبن نجي worden worden اوكي بس ياك بتنما würden umlaut علاقتك وي بوان صيغة دي همو كانينا وين ما برين würden صيغاوي لا قاعدة ثابتة würden ديم umlauta و plus infinitive infinitive ما قد وجهه وقت فعل تعليبي تنا غيريني جين شلافن ليرنن لاخن اجتهاد تعليت نا غيريني جملة ده وين هو واضحة بكي حالة würden استخدام بكي umlaut وقت مثلا تمنيك بخوازي شخورا يا مثلا تشتكي ربي في او نبي شيء نبي يعني تشتكي ني حقيقي ني واقعي تسرب بي في خيالي تسرب بي في
يا مثلا من هيك كش خرب بخوازي يعني أمنية تشتك في حالة يا تب احترامها فالي خرب بيفي يعني تكاري تبدي بفيردن استخدام بكي قالك جارة ألمان استخدام بك المثال كي مثلا تمشي ich würde Englisch lernen. Ich würde gerne Englisch lernen. يعني أمنيتام أو أمنيكام أو سكار بحال ما إنجليزي. أوكي؟ أف würde نهاتيا. تكاري مثلا بيجي wenn ich Zeit hätte, wenn ich Zeit hätte, würde ich an einem Sprachkurs teilnehmen. جو كم منيكا بيجي هكا مواخد هوا مذيا مكاري مذيا أشوبا مكورسك اللغة أوكي أو فوغدنا يعني في وقت تانينا فتش نرى واقع يعني منيكا جشترى وقت هبا بس وقت تانينا وغير توسانة في جملة استخدام تفوغن استخدام أوكي أسيبكم واستفادة خوش فيديو كربي كاس تشتغي ني واضح بهم كان تعليق هذا بنفيسن أم رديو بدن وأمو هون حتى جارة قدي وفيديو قدي بمين الخير وخوش هذا وبخاطري وأنها باي